زندہ باد۔ جئیں مومن دی ہے اڄ قل خوانی، سارے آکھو شالا بخشیج ونڄے۔ چاچے محمد ابراہیم صاحب دا بھائی، قاری عمران حسنی صاحب دا چاچا، دعا منگو اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ جئیں مومن دی ہے شالا بخشیج ونڄے۔ کرے پاک محمد شفاعت اوندی، گھر جنت دے وچ ڈھہیج ونڄے۔ سارے آمین آکھو، متاں کہیں دی یار سݨیج ونڄے۔ ویسی انشاءاللہ جنت دے وچ جیڑھا ہو کے علی دا مرید ونڄے۔ ویسی انشاءاللہ جنت دے وچ جیڑھا ہو کے علی دا مرید ونڄے۔ اے دنیا مسافر خانہ ہے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ کہیں جئیں مومن دی ہے اڄ قل خوانی، سارے آکھو شالا بخشیج ونڄے۔ آمین، آمین۔ کرے پاک محمد شفاعت اوندی، گھر جنت دے وچ ڈھہیج ونڄے۔ سارے آمین آکھو، متاں کہیں دی یار سݨیج ونڄے۔ ویسی انشاءاللہ جنت دے وچ جیڑھا ہو کے علی دا مرید ونڄے۔ اے دنیا مسافر خانہ ہے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ کہیں رات گزاری شیش محل، کوئی موت دے پٹڑے دھاندا پئے۔ کہیں گھر وچ خوشیاں ہن، کوئی دھاڑیں مار کرلاندا پئے۔ اکرم لݙ سئے، سلطان ڳئے، ایویں ہر دا وارا آندا پئے۔ تھوڑی جئی ڳل فکر آخرت دی کرݨی، کیونکہ غستان دے نیڑے آئے کھڑے ہیں۔ کوئی ثنا خواں حضور دی زلفاں دا ذکر کریندے، کوئی حضور دے حسن دا ذکر کریندے، کوئی حضور دی نعلین دا ذکر کریندے۔ تے میݙا دل کریندے اڄ قبرستان نال کھڑے ذرا انہاں کوں الواؤں چا تے تہاکوں کوئی ذریعہ لاؤں چا۔ کیا بات۔ ذرا سبحان اللہ۔ کیا بات۔ اگر ذوق ہووے تو محبت نال پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ، پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ اے دنیا آخر چھوڑ ویسے، چھوڑݨی ہے کوئی نہ۔ بے شک، بے شک۔ ہاں، اے دنیا آخر چھوڑ ویسے، تھیسیں ٻئی جا ونڄ مہمان، اے رونقاں ساریاں رہ ویسن، ونڄ تھیسیں توں غستان۔ خاک اچ خاک ہوسیں، مٹ ویسی تیݙا نام نشان۔ اتھوں خالی ہتھ کئی سکندر جے ٹر ڳئے، آخر ٹر اور میری حاضری مکمل، کہہ ݙیو سبحان اللہ۔ میرا دل کریندا اے کلام کوں مکمل پڑھواں، چلو جتنی دیر حاضری دے، سبحان اللہ۔ رہے سایہ پیو ماء دا سر تے۔ کیا بات۔ ہاں، رہے سایہ پیو ماء دا سر تے، ایہو منگدا روز دعا اے۔ پلے ہر کوئی پیو ماء دی چھاویں تلے، لڳے تتی نہ یار ہوا۔ ہو اتھوں ہر کہیں ٹر ونڄݨے، کر ݙیندی موت جدائی۔ شہزاد جݙاں پیو ماء چھوڑ ونڄے، ہو ویندی قسمت رخ بدلا ہے۔ دعا تھیسی، پیو ماء ہے راضی تاں خیر تھیسی۔ توں روز پیو ماء دے پیر چمسیں تاں روز